تے تہاݙا اپݨا فائدہ ہے پیا۔ باقی ماشاءاللہ اساں جمعہ پڑھ گھدے، ہݨ دوبارہ وینے آں اپݨے کم تے، کم توں چھٹی۔ قوم کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد وسیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ۔ اڄ دا ولاگ سٹارٹ کرنا پیا، بڑا وی آئی پی مزیدار ولاگ بݨݨ والا ہے، بڑا انٹرسٹنگ ولاگ بݨݨ والا ہے۔ تساں جڑے رہسو۔ باقی فل پیار ݙیسو بھرا کوں۔ اڄ جمعہ مبارک ہے، ماہ رمضان دے ماشاءاللہ ݙوجھا جمعہ ہے پیا۔ ہݨ ویندے پئے ہیں جمعہ پڑھݨ۔ دعا کریسو ساݙے حق دے وچ، جیاں جیاں ساݙے چینل کوں لائک سبسکرائب کائنی کیتا، جلدی لائک سبسکرائب کر گھنو جلدی جلدی۔ بھرا کوں فل سپورٹ کرو۔ باقی ویور جل کے تہاکوں مسجد دا ماحول چیک کرینے، ویندے پئے ہیں، دیہات دا علاقہ ہے، ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ روزے ݙو ترے دا اساں رکھن، کم کرینے نا مستریاں نال مزدوری دا، ایں وجہ کول رکھوں۔ اڄ ماشاءاللہ روزہ ہے پیا، تے تساں بھرا کوں فل سپورٹ کریسو، لائک سبسکرائب کریسو۔ باقی لو you تھی ڳیا، جل کے تہاکوں ماحول ݙکھینے آں۔ اڄ جمعہ دا ݙیہاڑا ہے، کیونکہ چھٹی تاں کرݨی چاہیدی ہے۔ جمعہ ہے، جمعہ ویسے مستریاں دی فطرت ہے کہ بھئی جمعہ آلی چھٹی کریں، پر مجبوری ہے، جنہاں دا کم کریندے پئے ہیں، بیچاریاں دی مݙی ٻاہر پئی ہے تھئی، ایں وجہ کول چھٹی کائنی تھی سڳدی، کیونکہ او شودے مجبور ہن، او ول ول آہدے کھڑن بھئی یار تہاݙی مہربانی کہ بھئی ساݙا کم کر ݙیو، جلدی جلدی وقتی ختم کر ݙیو، اساں وی فارغ تھیوں۔ بھئی ساری مݙی ٻاہر پئی ہے تھئی، جیڑھا آندے ہتھ ماری ویندے۔ حیا ہتھ مارݨ توں علاوہ کہ مجبور ہن، بھئی مݙی اندر پئی ہوندی، بندہ ٹینشن فری تھی ویندے۔ ایں وجہ کول کم کریندے پئے اساں دا اڄ۔ اڄ الحمدللہ اوندا کم ختم تھی ویسی۔ بیچارے مݙی اندر رکھیسن۔ تساں پچھلے ولاگ ݙٹھا ہوسی بھئی ویڈیو بݨیندا ودم تے تہاکوں میں گھر ݙکھایا ہئی۔ اوں گھر کم کریندے پئے ہاسے، بس کم ختم تھیوݨ والا ہے۔ اللہ کریسی اڄ کم ختم تھی ویسی۔ ماشاءاللہ کݨک چیک کرو، کݨک ماشاءاللہ فل تیار تھی چکی۔ بس گندم دا میرا خیال ہے سیزن آ ہی ڳئے۔ گندم تریشل تے کماسوں، تریشل تے کوئی ویڈیو انشاءاللہ تعالیٰ ݙکھیسوں۔ تریشل تے جیویں اساں کمانے ہیں۔ تے چاہے حد توں زیادہ دیر تھیندی ہے۔ تے ایں لالے کوں آکھے میں کہ میکوں چڑھائی چل، میکوں ٻلہایا تھی، پتہ نہیں میرا نحوستی پیرا ہے یا ایندا پیرا ہے۔ اچھا موٹر سائیکل اتے ٻاہوݨ پیا تے موٹر سائیکل میرے تے نہ ٻہے پئے۔ دھکا لا لا مویا، دھکے نال سٹارٹ نہیں تھئی۔ کھڑپینچ جئی گھدی ودے جو چیک کرو ہیوی بیگ۔ اے پراݨے ویلے دا یاماہا دھونگ۔ کوئی بݨوا گھن موٹر سائیکل کوں، ودے تھیا کھڑپینچ کوں چاتی۔ پاگل ہے۔ میں پاگل ہاں؟ ہاں۔ چل۔ بھا لڳی جیندے تے پہلی کک مار دی، او ٻہہ تھئی۔ ہاں تو دھکا لا، ایندے کول تاں بندہ پیدل چلا ونڄیا، اوہی چنڳا ہئی۔ کہ جیڑھا دھکا لیا سے لتاں اچ درد پئے ڳئے۔ اینکوں ہݨ جنازے کوں گھیلی وینے آں سئیں۔ اے ہے ہیوی بیگ، جنون ہیوی بیگ ہے۔ کدے ویندا پئے؟ بس ویندے پئے ہݨ ونڄ کے ذرا تیاری شیاری کرنی، جمعے ٹائم تھی ڳئے۔ اچھا۔ تے جمعے دا ماحول، جمعے مسجد دا ماحول ݙکھیسوں، مسجد ماشاءاللہ تیار تھی چکی، مطلب ماربل وغیرہ اڄ لڳدے پئے ہن۔ چل کے تہاکوں مسجد دا وزٹ کروینے۔ تیاری توری کر گھدی ہے، فریش تھی ڳئے ہاسے۔ ہݨ ویندے پئے جمعہ نماز پڑھݨ۔ ساݙے حق دعا کرے، اساں تہاݙے حق دعا کریسوں۔ باقی لو you تھی ڳیا ویور، سپورٹ کرݨی ہے۔ جمعہ پڑھ کے نوں ول ملدے ہیں تہاکوں جمعے توں بعد۔ اوکے ہو ڳیا جی، جمعے توں بعد حاضر۔ تہاکوں وزٹ تے نہیں کروا سڳدے مسجد دا، کیونکہ عوام ہوندی بہت زیادہ۔ تے ول عوام ڳالھ زیادہ کریندی۔ ٹورو سی ٹورو۔ دیر تھئی ویندی ہے تہاکوں تاں۔ سکون نال ودے وے۔ یا کیا حال ہے؟ کھبا ہتھ ناراض نہ تھیوے۔ نہ، نہ، کوئی ڳالھ نہیں، جلدی۔ جمعہ پڑھݨ ڄلدے پئے وے؟ جی ہاں۔ چلو، ماشاءاللہ۔ ٹائم بہوں گھٹ ہے، ول جمعے توں بعد ملدے۔ جمعے توں بعد ملسوں یار۔ ضرور۔ اے ویور سارے جمعہ پڑھ ماشاءاللہ آندے پن۔ اے مسجد چوں نکلے آنے۔ فائنلی ویور گھم گھما کے پہنچے ہیں اساں گھر والے پاسے۔ تے جمعہ پڑھ گھدے سے ماشاءاللہ۔ جو مسجد وچ ٻہہ کے ویڈیو بݨا نہیں سے سڳدے کہ مسجد ویڈیو نہیں بݨاوݨ۔ باقی ماشاءاللہ جمعہ پڑھ گھدے سے۔ تے امید کرنا تساں جمعہ پڑھا ہوسو۔ ماشاءاللہ، اے وی ساݙے واسطے بڑی ایہا چیز ہے کہ ایں ماہ رمضان وچ اللہ خیر کرے، میرا خیال ہے پنج جمعے آسن۔ اے وی اچھی ڳالھ ہے، ماہ رمضان دا مہینہ، بہرحال عوام گھٹ روزے رکھیندی پئی، اے میں ݙٹھے۔ باقی ویور تساں دل لا کے روزے رکھیسو، روزے رکھیسو، اپݨا فائدہ کریسو، اساں رکھیسوں، اپݨا فائدہ کریسوں، کہیں کوں کوئی بندہ ثواب ݙے تاں نہیں سڳدا۔ باقی نمازاں ویور پڑھے کرو، اے وی ہک عبادت ہے، تہاݙا اپݨا فائدہ ہے پیا۔ باقی ماشاءاللہ اساں جمعہ پڑھ گھدے، ہݨ دوبارہ وینے آں اپݨے کم تے، کم توں چھٹی کر کے آئے ہاسے تے ہݨ ول دوبارہ کم تے، کیونکہ جمعے واسطے جمعہ تاں پڑھݨے نا، کم دا ہک سائیڈ تے رکھو، اٹھ ݙیہاڑے بعد جمعہ آندے۔ باقی ویور تساں سپورٹ کرݨا نہ بھلسو، لائک سبسکرائب لازمی کریسو۔ ویور تھی ڳئی ہے شام، کیونکہ تہاکوں ویڈیو دی شروعات تے ݙسائی، لائک سبسکرائب کمنٹ کرݨا نہ بھلسو، بھرا کوں فل سپورٹ کریسو۔ تے تھی ڳئی شام، ویڈیو شروع تک میں ݙکھایا ہئی کہ جمعہ پڑھݨ ویندا پیا ہمی۔ او ویلے 1 وڄے the time ہئی، ول اتھوں جمعہ پڑھ کے کم تے آیا سے، کم توں ہݨ چھٹی کیتی کھڑے ہیں، اتھائیں ہی پچھلے گھر کم کرینے ہیں۔ باقی ماشاءاللہ ولاگ دا کریندے پئے اینڈ، فل سپورٹ کریسو بھرا کوں۔ باقی لو you تھی ڳیا، دل نال لو you تھی ڳیا۔